کیا حال ہے ٹھیک ہو امید کریں تو ٹھیک ہو سب خیریت نال ہو سو جیں کڈے دے پے تو حمید ولوگ تا اسا ونجانا لے ایک جاتے دعوت ہے اتھا کر میرا ملیر تے میں ملیر میرا تلاش پاسے تے میری جوتی بالکل ٹوٹی ہوئی اکھے نے ایک رستے تو چئی ائے دعوت ولی میں تے والے جڑا اسا والا پہلے نمبر تے ونجنے میری نانی اواں داخل ہسپتال ٹنڈے میری نانی داخل پئی اتھا کر ونے پہلے اونکل تھینے ٹھیک ہے تے والے جڑا دعوت ولی میں لیٹ اتھا کر جڑا نا والا باہر ویسو جویں کہ ولوگ دے نال روے ولوگ بڑا انٹرسٹنگ اور مزے دار تھی ونا لائے جڑا وی ویو ہے تھا کو تسا دوستاں کو روانے تھی چکے ہیں ٹنڈے والے روڈ تے اسا روانے تھی چکے ہیں جویں کہ ڈیڈے پے وے تا رستے چے ولوگ چنگا لگے نا چینل کو سبسکرائب کرائے یار کمنٹ کرائے تا جڑے جڑے دوست نویں انہاں کو بھی ریکویسٹ ہے کہ ساڈے چینل کو سبسکرائب کرے سن لائک کرے سن اور بیل آئیکن کو آل تک کرے سن شکر ہے نہ ٹھیک ہے ہاں وہ بڑھتا پے ہاں بھائی ادھر روڈ کی دے ویندا بھائی یار جڑا چلتے ہو وانی بڑھتا پے جڑا کان کرنا ہو ہاں ہاں جڑا کان چلانا نا وہ روڈ بڑھتا پے جو یار سو لیں گے یار ہاں بلکہ سائیڈ ہے سیدھا جڑا سائیڈ تے لگ جائے اے روڈ دیکھ سکدے ہو خود تباہ تھیا پے 82 دے ونجو نا شادی تے وینے پے دوجی شادی ہے دینا تے ویندی تا رن وہ بھی رن چلدی ہے اچھا شکر دے کون لگے یار مچھی کھا گیا ہے ہاں جی امید تمہیں تو تم بٹھے آیا ہے نا وہ اے ویسی اے پول لانگ کے والا جو سن اے علی اے سانگلے تے بنے نا اے بنے اے رو اے یار رو جو اے یار نہیں جولنا ٹاپ کاٹی تیری ویڈیو پڑتی پئی ہے چوکی کہانی سارے واسطے چوکی